اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم. گلی تماشاوان می هجا ایروجی برنامه کنو عمل سر اکران رهبر تیوی به هفدورا بن انشالله. سلام و رحمت و برکت خدا سر و تماشاوان ما با خواه مسعوده و خیر هاتن خودش ترازی به باش انشالله الحمدلله. خواه مسعوده بیراو دیجی انشالله برنامه می گودر باس بو سر حیات حضرت آدم خبر ده انشالله می سر دوام بکن چونکه حضرت آدم حیاتای تمام انسان را خاصتا مسلمان را گلک عبرت ده هنه ایجاد دوی ام تخوازن ام بیناو رو خوشک بید نظمان برنامه می گو چوی ده ما وقتا گو حضرت حوا خدای تعالی و خلقان دیم ام حتی ردری هاتبون ایجا گلو پشتی گو خدای تعالی حضرت حوا جو خلقان حضرت آدم و حضرت حوا خصن جنت حیاتك چاوا دوی دری ده درباس کرم هفدورا رب عالمی بسم الله الرحمن الرحیم. رب عالمی گاوی کو حضرت آدم و حوا تدی مگوتبو حضرت حوا هات خلقاندنی جبونی کو حضرت آدم نوا جنت ده پیس کونت ببینه و بوی عبدتیا گو رب عالمی حضرت حوا جی خلقاندبو حضرت حوا جی حضرت آدم سکونت ببینه. işte hakikaten jî Xwedayê Teala wan her du kat dixe nava cennetê wan rojeka înê dixe nava cennetê gavê ku wan dixe nava cennetê dibêje wan nîmetê cennetê her yekeş yekê xweşiktir û delaltir ji wan re dibêje ev nîmet hemîl berwene û karin ji van nîmeta hemû ka bixwin feqat ji bonî îmtîhanê Rebbê Alemê teamekî ji wan re wan ji teamekî menع dike dibêje vî teamî nexwin و خیلی نیمت جنتی ربی عالم جوان را دبیجه بنیره نیاری وجی هیه دبی شیطان نیاری ویه شخوا حضرت آدم شیطان دی تبو ناو مجلسا ملائکت آدبو بری شیطان قابل بی اطاعتی خدا را کربو خدای تعالی ویجوی مجلس دفع کربو ویجناوا جنتی درخسته بو نکار بو تکتا ناوا جنتی فقط دبیل دورا دبی دره جنتی دچو دهات ربی عالم جی قابل گوی وان دخه ناوا جنت جوان را دبجه هر ند ناوا جنت دندوان طعام رنگو رنگو هر یکی لذت کی گو خوشک لیه و به زحمت و به ازیت دبجوان طعاما بخون جش ساده جش طعام کی اون منع بونه و هي وجنه یاری وهبه اون خوشوی نیاری محافظه بکن شیطان دبیجه شیطان جی نیاری ویه حضرت حوا و حضرت آدم تکونا نوا جنت زانن امتحانه کی دنه همان نیمت جنت پر خوشن نوا جنت دش خوره دچن و تین و جوان نیمت طعام دکن او طعام گو خدا و وانجی منع کریه جوی طعام جی دورن پیش و ناچن یعنی چونکه خدا و منع کریه روزی که دبیجه نوا جنت دنه دنگکتی دنگکتی دلورینه پاد به دنگکی وسا تی یعنی وسا کذبا انسان بی دنگی دیشی دنگکی وسا گو دلورینه تیوا مراقت کن شیطان بر دوی دری جنت سکنیه دوی جاری دوی دری جنت ده چو دهات دگو قبل که از آدم و حوا ببینم از وان بخاپینم چونکی سوز دابو بخوداره گوتو بو چه مهلت خوست بو گوتو بو ازی واشریات درینم ادعا کربو گوتو اویش الدو من ورن او بامريات او باطاعات بكن وحقت قيمت دايوا حقت مكافات دايوا او قيمتها في مكافاتي اوي نزانبن سر وی گوتنا خو شیطان دوی دری جنت سکنیه و جار الهیویه گو حضرت آدم و حوا وره و بخاپینه گاوی گو ناین و جاره درونه لوی دری او که دبیجه سترانه دبیجه و جا سترانه خوش هنگی خو دگرینه او دنگی گو او گدبه او دنگی دل ایشاندنی حتی حضرت حوا و حضرت آدم جدی چه مراخت کل دو وی دنگی تکبن تين دبي دري جنتي شيطان دبينن جيرا دبيجين افتشما تهاد لوريني افتش سترانة تهاج كذا بي دبيجي دبي شيطان جوارا دبيجي كي السر ود قريم دبيجي از بي سترانة سر ود بيجم او جي مراخت كن دبي تشمات السر بس بي سترانة دبيجي وذلك لحظتي حوا
زافتر مراق دکی دبیجه کی وقتی وظاف تنیه وی نیمت جنت وی خوشیا جنت دبی اونی بمرن اونیش جنت درکفن اف نیمت وجبر و هرن هما دبي طعامك نوا جنتي ده هي قونوي طعامي بخون وني ابدي ببن ون هیچ نامرن ون هیچ جنتي در ناكبن دبي قابي ويجي دبي جه به ناوی خدا سوند خو دبي از قدرتا ناوی خدا کم ancak ebediyeta ve اون تجاری جنتي در نكبن خوارنا وي طعاميه حال بكي خوامة السوداني دودا خداي تعالى وقتا جوارد بيجا إبليس دجمني ويا ونهيش خوهبن وجباني متي جنتي محروم ناكا وجبيدري در نخا بني رهاني إنسان وقتات كذا غفلتي هاني كيليك كي شيطان يجيت خابينا مثلا دوردا الشيطان يسجد بيجا دبي وقتا قوون جوينا كي نخون ونجباني متا محروم بمينن يعني ربي عالمي تكسي بحقي يعني ام سر حياتا خوشي قاوي قو ام ارنك لمش بكن ربي عالمي بحقية بتكسير ناكه اگر قو ربي عالمي تشتك خستبه ميداني محقق حكمتا وهي وهنكرنا وهي اگو دوي اشي ده شاشتي چه به او غفلتا ما خدا مش غفلتا ما محافظة بك ان شاء الله خداي تعالى شو اتشق قوتي الويدري هاني الويدري قوتي چونكي قوتي بنر شيطان نياري ويه سبب نيارتي اوجي تخوازا وش جنة درينه وجباني متى محروم بك وجباني متى محروم بك شيطان دبيجه چه دبي از بناوي وي خداي سون دخم دبي اگر قو اونجوي نيمتي نخن ونيش جنة دركبن حضرتي آدم جي مزنايا خدا ديتيه تجاري هاني باور ناكه قو يك بدروي بناوي خدا وساسوند بخوه اما شخو شيطان جهنمية يعني شخو شيطان هر تشتي خو هندا كريه او كارا سوند جيب خو و سوند خو بناوي خدا سوند خو اما بري حضرتي آدم در روايات هذا بيجي حضرتي حوا بيشي تعامي خو حتى روايتنا در باست با دبيت سيجارة حضرتي حوا تشي وهاتيه با حضرتي آدم قلت يا آدم هاني حتى وي بيشيد بخواريه خواريه دورة قلت يا آدم يعني حضرتي آدم عليه السلام قلت بني يا آدم مخوار تشتكش منها هاد تجي بخوا وي تشويق كيري يعني دبيجن دبي خواريه جبر له مثلا ايرو وقتا ام تاريخ يهودي هريستيان هدنرن دبيجن بيرك سببه گنه عوليه سببه گو انسان جنت دركتيش برلو جنيارتيا بيرك زحفي دكن دبي او بيا سبب جبر في كيجي بيرك د هناك قسمك يهودي وهريستيان رحيوي ناجي حيوانه بلاد هاكيم تردبينن هن حتى دبي هناك araştırmıştın بيجو بيجن دينا دا مجواره دبي كا قالوا رحي بيركي هي تنه يادا رحي هبا قالوا رحي إنسانة عن حيوانات هاشمشتك أو تب سبب جوفينا يارتيتكن دبيجن حضرتي حوا بيشيج في تعامي جو ربي على مجوار من عواجي كربو أوي بيشي خوارية دور جيبو يسبب جو حضرتي آدم خوارية وإنسان جنت دركتنا هاتنا صروي عردي بأزيت وبتعب وبقوي حياة خداوم تكنش برلو نيارتيا بيركيتكن اشتي حضرتي آدم قابيكو حضرتي هاوا دخو ويتعامي انتبه حضرتي آدم جرد بيجي يا آدم وام مخوار تشتك منها هاتيه وشيطان جد بوي شكل قابي نابي خدا صون دخو ودوخ وقتك نزد حضرتي آدم شاشت به شاشت به او جوي تعامي دخوه چوا جوي تعامي دخوه ربي عالمي تقدير ربي عالمي لباسي جنتي سروانتين هلانيني ويقا فهم دكا چخطا كريه قاوه قو لباس سري راد بن فهم دكا قو نيمتي جنتي جيتين ستاندني فهم دكا چخطا كريه راد بد چت كبه پشتا داركي وان پلي حتى دبي باز ده نزانوي چبك هاني هي خوتازي نديتيه هيج حتى ويقا خوتازي نديتيه ديه شاش بجوي شاش موني وبعيب بروي عيب كرني همش خدا فديدك همش جوي تشبلاغ بونا خو فديدك دكبه پشتا داركي پلال خود پيچه قاوي قو پلال خود پيچه ربي عالمي غازي دكي دبي يا آدم تجبر من دروي كو دري دبي هزار ملكي منه يعني او داري قلت ليت خد بيتيجي ملكي منه تلبر من دراوي كو داري حضرتي آدم فهم كريه چكريه دبي والله يا ربي ان نقوش تضربم
نەگوژ ملکێتە درەبم ئەشتە فەدیدکم دبێژە من يعني فام کریە چ خەتە کریە هەما بەجا دەرباز بێ چونکە خۆدایا ساختانی بوو گاوێک وان ئەو تەعام خوار وان وی یاساقی خدای تعالی بجینە هانی لازم بوو بهاتنە سەر ویە دنیای مەگۆیە ji بۆی ku deriyê însaniyetê re îmtihan vebe lazım bu Hazreti Adem û Hawa bihatne ser wiyê dinyayê binêrin Hazreti Adem li wê derê wî jî xete kiriye lê ew jî tabiê hema zamanekî teng de jî wextekî hindik de jî wisa gafil bûye xete kiriye hema piştî wê xeta xwe gavê ku hatiye ser hişê xwe gavê ku xeta xwe fam kiriye asî nebûye ji xwe re poşmaniya wî ji nefsa wî re ye çima ew xete kiriye diye poşman bûye خدای تعالی جهانی چلو جێرە دبێژە وەختا بات کرد بێ ئادەم ژۆر نەگوت بوو شەیتان دوژمنەی وەیە ji بۆنی گۆوە نەخاپینە هەیشخوا هەبن ئەمە دووردا من حەزەتی ئادەم بخۆب تۆبێ دیگرە مەسەلا پۆشمان دبە ئەمە ئیبلیس وەکە گۆهانی خدای تعالی چاوە مهلەتی دایە وی هەمن هەلاکشی نەکردێ دیساژی ئەو گونهێ خۆ پۆشمان نەبیە و خەتا خۆدا ئیسرار کردێ و ڕۆژ بڕۆژی کێ بهتر ئاسی بووە قارشی ڕەبی عالەمین دبێژە ڕەبێ عالەمی گاوێک و ها ژێرە دبێژە یا ئادەم تشبەر من تدرەوی کوێ دەرێ دەبێ یا ڕەبی ئەژبەر تە ناڕەبم ئەشتەفەدی دکەم ڕەبێ عالەمێ ژێرە دەبێ یا ئادەم دەبێ من جەنەتێ هەوقا نیمەتتان تە زێدە من نیمەتتان تە مشتەرە گوت چ بخوازی بڤان نیمەتارە بکە یانی بخۆ بگەڕە یانی تو چ کێفێت خوازیش خۆرە بڤان نیمەتا بکە فقط من تشتێکیش تەڕە یاساخ کردبوو ئەو تشتێک و من یاساخ کردبوو ما ئەو تەوید تەعامێ حرام ئەوێ گومشتەرە حرام کردبوو تەجوید تەعامی خوار ما ئەو قازێدەبوون نیمەت مدابوون تە وان نیمەتێ زێدە قێتێری تە نەکرد گەلۆ تەچوو تەوید تەعامێ حرام خوار ئەو تەعامێ گوتە من تەژێ مەنع کرد و گەلۆ چما تەچووی تەعامی خوار دەبێ ئازرەتی ئادەم ژێرە دبێژێ دەبێ یا ڕەبی دەبێ عزت و سفاتێ تەرە سۆن دخۆم دەبێ من باوەڕ نەکرد و تە کەس بناوێتە bi derewî sond bixwe derî şeytan bi derewî sond xwariya bi navê xweda sond xwariya dibê Hezretî Adem jî dibê ya Rebî min bawer nedkir û ti kesik bi vî şeklî yanî cesaret bike û ev cesaret lê were bi vê qudreta te û bi navê te bi vî şeklî sond bixwe dibê min ti carî bawer nedkir dibê Rebê alemê dîsa jê re dibêje ez bi sifat û izzetê xwe sond dixwim ez ê te bişênime ser rûyê dinyayê tê herî ser rûyê dinyayê dibê hema tê herî hema dibê wê geçima te dibê li wê derê wê bi zehmet û meşaqqet yani cennetê çi bixwestan cennetê her tişt berdestê wa bû mesela ji bonî nan ji bonî gepek nan dahî çi lazim e ji însan re wê here erdê bikole wê genim biçine wê genim top bike wê bide here bi aş here wî genimî bike arvanî wê wî arvanî bêne malê wê bike nan wê hêca karibe gezik nan bixwe binêre İşte ev ne meşakkat el gori cenneti belê wala pir zehmet û pir meşakkat e serma çile serma zêdetine germa zêdetine yani çi dixwest Xwedayê Teala nîmetê cennetê ji me hemû kare jî înşallah wisa bi Rebê alemê ümmeta Muhammed hemîl ser heqîqeta îmanê bide meşandin û bi rihekî temîz me bibe huzûra Xweda rûyekî spî me bibe huzûra Xweda bike nesîbê me hemû înşallah kîjan însanê gudriya Xweda de heyata xwe bimeşîne gavê û here cennetê wê van nîmeta bibîne bê zehmet bê yanî çi bixwazin hanî tiştê ku vêga aqlê wa dahî nefikre Rebê alemê li wê dinyayê nava cennetê de ew nîmet hazir kirine kesê ku li vê dinyayê gorî riza Xweda emel bike ê herî li wê dinyayê wan nîmeta wê team bike nava sıhhat û selametê de Rebê alemê bike nesîbê we bême musulmana tamamen inşallah İşte dibêje tê herî ser rûyê dinyayê Hezretî Adem re dibê hema tê li wê derê geçime xwe bi zehmet û meşaqqet bikî çunkî li wê derê min bi rehmeta xwe ew nîmet didane te dibê gavê ku Rebê alemê ji wan re dibêje ez ê we bişênime ser rûyê dinyayê dibê tu Hazretî Adem Hazretî Hawa û şeytan û nê her sê bi hev û dinê re herine ser rûyê dinyayê dibê feqat
قافي قونشون سر روی دنیای دبی شیطان شخو نیاری وان بو سبب گواش جنت درخی اما شیطان سوزک خدا را دابو گوتو بو ازی وان انسان اجره درینم یا خدای تعالی دبی بنیرونی هر نسر روی دنیای شیطان دیسا نیار olarak بورته ve neyar olarak bore ser روی دنیای هدف و غايه و او گوجریا من داگرینه و تیغ دلالتی و تیغ غفلتی گوسونا به غفلتی جهنم هي تام بيد نرن مثلا خدای تعالی دیسا انسان مثلا به خودی نهشتی قیمت دایی چونکی اویش تمام مخلوقات ده شرف لیتر گرتی الگور قرآن جید بیجه لورجی که هنی وانا القرش شیطان دیسا ده همینه واد حبینه او ریشانی واده چونکی حضرت آدم ویدر پشمان بویه گاوی گوش خدا را دبیجه هنی دبی یا ربی از نگو هنی ازش تدروم از پشمانیا خو از خود بشیرم از شرمیکارم خود بشیرم گاوی خدا جره دبی پکی چما تا افکر دبی یا ربی من باور نکرگو انسانک بناویت دروی سون خود دیسا مجبوی مزنایاته هنی مباوری مزنایاته کردیه من افخطا کرد همه از پشمانم دبیشه جبرگو پشمانیا خود درتخه میدانی ربی عالم دبیشه کی از عزتا نفسها حكم دبيجي ازيد ديسا تبشين مسروية دنياي چونكي متمنع كربو تا اوخا تكر قارش الغا ويخت ازيد تبشين مسروية دنياي دبي هما او دنيا تلقوري في دنيا پر مشاقت لي به دروايتك كده دبيجي رب حضرت آدم دبي يا ربي بكي ازيد ديسا قالوا وقرم ورمى جنتي بنيرا هو جنت خوشيا تعامي جنتي جي تام كرنا دبي حتى سروية دنياي بو حضرت آدم حسرتا جنتي بيربو هو قاسكو جنت خوشبو دبي جي ربي عالمي دبي اوني هر نسروية دنياي اونو شيطان نيار ولا راقوني هر نسروية دنياي كيل دور يا من ورا يا من بمشينة او ديسا تكبه جنتي فقط كيل دو شيطان او حتى ابديوتي دبه كيل دو شيطان جي هره او تكبه جهنمي او جي حتى ابديتي و جهنمي دبه دبي قابي ربي عالمي دبي جازي و هر سيكا بشين ما سروية دنياي بنير الشيطان هيجيج عكسو كينو غرزا خواه ربي عالمي رد ديسا ميدان تخونه دبي يا ربي ازيل سرياتا رونيم دبي جه دبي ازي سر يحترونيم راست انسان چپ انسان پاش انسان پیش یا انسان ازي بگيج ما انسان ازي وسوسه بد ما انسان ازي واجريات داغرينم خداي تعالى جيرا دبيشه هر دبيجي تبي منتي كيل دو توري بترتك بجهنمي اما افدي مني صالح وباخلاص دبيجه او تجاري بياتناكن وتنكار بواب خريني خدای تعالی به وی شکلی هر سیکا دشینه سروی دنیای و تینه و سروی دنیای دیتینه خواه مسوده پشتی گوجه معلوم حیاتا دنیای مشاقت جی امتحان جی صناوه لگور صناوه و دنیای گو ام بدن خدای تعالی جی می و دنیای و بلی بکه ایجال و دنیای جی خصوصا جمرة لازم مثلا تشت جمرة لازم انكي جو اف جمرة لازم اجبوني حياتا من في دنياي اجا وقتا جو بشتي حضرتي آدم وحواتين صروي عردي وقضاء تعالى شيطان جدي سادشين صروي عردي او مصلتي انسان ادبا اجا جبرائيل عليه السلام طيب امر ربي عالمي بسيت شتاتي ناش حضرتي آدم را هاني ما قوي اجبوني حياتا خوي في دنياي كاربا في امتحان درباس بكن اف جمرة لازم نقو افت حياتا ما دهب زحفي خصوصنا انملينا اجا قالوا اف خصوص خدای تعالی بواسطه جبرائیل علیه السلام حضرت آدم را آنینه چیه سه تشت آنینه و جوان تشتاجی یک ویشخوره نقاندیه اما بوی یکاگو نقاندیه جی بویه خودی هر دو که دجی جوانا جی بخیره خوش مربی لازمان ربی عالمی قاوی گو نیتا گو حضرت آدم و حضرت حوا و شان بشین سروی دنیای و شان ده هر سه که شان سروی دنیای دبیشخوا حضرت آدم و حضرت حوا نلبر هود نکتن یک الهندستانی کت یک الجده کت حجازه عشق حجازه کت دبی قاوی ربی عالمی و شان ده سروی دنیای تدیج حیاتکی راحت در کتبون هاتبون حياتك زورلي حياتك سقنتي وشوا قوفيقا تقو امتحاني دنت امتحاني دتش نجمرة لازمن فيقا شوا نيارتيا الشيطان هبه
شيطان هر إمكانه خو صرف تكو إنسان جري درينه خدای تعالی فرصت دايلي يعني جبوي مهلت دايه خدای تعالى والقارشي شيطان جي خدای تعالى هنك إمكان وهنك نيمت دانا إنسانا بني رمقويا قابل ربي عالمي ناوي اشياء هيني حضرتي آدم كريه قابل قوي شاندي سروي دنياي دبي صنعتي يقول دنياي ويجير لازم بأو صنعت جهيني ويكريه اشتراف جبرائيل بك جبرائيل عليه الصلاة والسلام رهبري بيخنبراوية تمي بيخنبرا جبرائيل عليه الصلاة والسلام بواروية شواب حضرتي آدم روية صاب پیغمبر گو هاتنه سروی دنیای بحموها رجوی وحی هانیه ایگو آلیکاری وابویا جبرائیل علیه السلام یه انسون قاوه پیغمبریم علیه الصلاة والسلام هاتیه سروی دنیای جی دیسا جبرائیل علیه الصلاة والسلام پی ربویه وحی ایلک اول ویجی رهانیه قاوه خدای تعالی چه امر لیکریه حتی هنکرنا دزمه جداهی جبرائیل علیه السلام پی رهین کریه حتی قاوه گو چویه میراج داهی حتی مهلتکی هاتیه جبرائيل عليه الصلاة والسلام هو كاروية هري رسول خدا حتى ايرو تم رهبري ويبويا يا قلت يا جبرائيل تمرني ازن زانمري وهرمكي يعني هو قاسكو سوريكلي پیغمبر خدا روية جبرائيل عليه السلام قاوه حضرت آدم جي شاندية سروية دنياي علم جهيني ويكريه هناك علم جهيني ويكريه مثلا تشفتي لغت دي ورنا سروية دنياي وعرضي بچنن وزراعته هيني ويكريه خدي كرنا حيوانا هيني ويكريه حتى دبي چنگ غنم دايد غنم جبرائيل عليه الصلاة والسلام قوتيه تيوي غنمي بچ شكلي والعرضي بچنه وچ شكلي چه بك توب بك حبيشاني وده حتى هنكرنا چاندنا غنمو هنكرنا نان حمو جيرا قوتيه دبيجي بري قوة سروية دنيا جي هاتيه بر ديسا آدم عليه الصلاة والسلام قوتيه جبرائيل عليه الصلاة والسلام قوتيه يا آدم قوتيه من سيت تشترهانينا جوان سيت تشتا تأنجح كاربي يكي بحبيني شخورة جوان هر سيت تشتا تسربستي تكي جاني بحبيني شخورة بحبيني أو هوالي تيه بخورة ببي سروية دنياي او هوالتي بطربكي دبي تشنا او دبي يك عاقله يك حيايه يك جدينه دبي حضرتي آدم دسكنه دبي جيكي از عقل دجميرم شخوره اشخوره عقل دحبينم جبرائيل عليه الصلاة والسلام دبي جي اي عقل تشتراف آدم بهره شحيا ودين رجي دبي جي دبي ونحبان اون آلي من بورن دبي الويدري حياء ودين تين الزمان دبي ربي عالمي امري مكرية قوتية عقل كدريبه ونجي بيرهرم بنيرن ونجي ناقتن انسان خودي عقل ذاتا قالك حيالي به انسان خودي عقل قوشتر خو بفكرة زانية جير الدين لازمه دين چيه؟ دين ري و ريبازه دين ريشان انسانات ده دين هندكه اجبروينا انسان بير يا ربي خود بينا يعني انسان فيكا نمجبورة زانه بونه كش خورا بحبينه خود دشترازي به فيكا حياة جبويكو حياة دوام بك نمجبوري هنك عدتا هنك لازمية قد حياتا تدش حياتا انسان را لازمه انسان نمجبورش خورا بحبينه بلي انسان لازمه الجوري هنك تشتا حياتا خو دوام بك بكي او تشتي قو تشخورة بحبيني او ريا قو تشخورة بحبيني او احلاقي قو تشخورة بحبيني او عقلي يك انسان كيفكا يتبي باشه يخصى او قوتني خدا بي باشه انسان كيفكا من به ازيش ما قوتني وشخورة بحبيني من الجوري حركات بكم عقل بعقلي مجي هيا اش ما ازي عقلي ويش عقلي خو ما زنتر ببينم از عقلي ويش عقلي خو ما زنتر نابينم والله از ويش خو تشتر نابينم كي او انسان بي اجي انسانم ايقو ريشاني من بدا قركاش من مستر به ايقو ريشاني من بدا بنيره انسان قو قيمة بدا خويش خورا ببيجه يعني افكس ايقو فيقا سر اكراني رهبر تيفي مال قهدار دكن اونجيش خو برسم بنيره عمل قوري كي عمل دكن دين تشيه دين حياته دين باور دين او حياته قوت باور دكي تلقوري وعمل دكي او دينيتيه
حياتا خبيقا جبوني قوتنا كي دبيجي بني يا تشوا باور بكي وسا عمل بك اگرگو تلگوری باوریا خو عمل نکی هي الگوری عملی خو بجا باوریا تجي دقش ببه حقيقة جي وصابو يبقى إنسانا بيشي عمل كر بنزاني بيقى أو عملي وابو ديني وانا أو تشكيش تشرا دبيجي دبي أزوها دبيجيم أزهادو شنجتكم أزوها فكرتكم يادا فلان كس ها كريه قوتناويش إنسانا رب خوشتي أما قابيكو أم باوريا خو القوري عملي خو القوري باوريا ديني خو باوريا ربي خو قابيكو أم بجيبينن أم دبيجين كي إيقو جمارة لازمة إيقو حياتا ما خوش دكه إيقو ريامة بدكه إيقو حضوري دخا حياتا ما ديني ميه ديني ما عملي ميه عملي ما والقوري ديني ما بحضورا ميه جبروينا مادام ازي هرمه عقلي هناك انسان ندش خورا بحبينم نا والله ازي يا ربي خوف خورا بحبينم اوري خلاصيا مني دنياي حضورا مني دنياي وخلاصيا اخرتي بله خوانا سوده خصوصا دجي حياة بو يعني حياة جبراستي هاني زحفي تشتكي مهمة وقتاقم حياة حضرت آدم محاواد نرن هاني دنابا جنت ده جوان پیشتر انسان تنبون اما ديسا جي وقتاقو آبرته واخوياتك هاني او حياة دكن دخوازن قو بتشتكي خو بنخمينن يعني خو بسترينن بفيناجي مثلا ام فهمتكن هيقو هاني حياة انسان جي ايماناويته جي عقليويته يعني دوی خصوصی دجی تشتنگون جمارا بیشن هبن يعني حياة بيجية حياة جي دبيجي دين جي دبيجي دبي خداي تعالى جمرة قوتي عاقل كربة اونجي بيربن چونكي انسان خدي عاقل زانك وحياة حياة انسان ده لازمش انسان ره حياة محافظة انسانه حياة قيمتها انسانه حياة او هلا ازلك لقافي قجبوي بيركا حياة هبه بنيرن بيركا كا خودي حياة به قوم نخمان دي به ارتياوي السري به او بيرك انجاخ چه قيمت دبينه انجاخ بقوتنو زانه بونه خو قيمت دبينه نوسا او انسان فكري خو در تخ ميداني قوتني خو اجتماع خو در تخ ميداني بوي شكل انسان لي قداري دكن بوي شكل انسان قيمت ددنا فكري وي قيمت ددنا عقلي وي قيمت ددنا زانه بوناوي اف قيمتي التجاري هندانا به چونكي بإنسان رأي حتى قو إنسان تقل باي كذا أو قيمت زيادة ترجي دبه أما düşünce بكن إنسانك بلا özellik لمسر بيركا أمسر خو ببيجن إنسانك بيركا بحياة به حاشا حضور هر دشتوي الميدان به وجوداوي بإرتي به زماني وحيانا سادة الإرتية تانية كي حياة هر دريدة إنسان لازمه چاوي إنسان رحياة لازمه زماني إنسان رحياة لازمه جوي إنسان رحياة لازمه zaten peşi hayat vadere de hındadı be sonra bedena insan da hındadı be. Yek bir yek gav bgav hındadı be. Gavi gu ev hındadı be. Ev insan aynı de be faka maleki be kıymet dervat keve. Binire tişti kıymet timi daim ve şartine nefsa. Tişti kıymet ve şartine helantine insan wan bilindike. Çünkü nel dervane. اما قاوي قو او تشتكي بقيمت ببا تدتني لو دري يعني كي ببينا نمهمه çünkü بقيمته işte قاوي قو حياجي بيركير özellikle hındadı be او بيرك فكا قو دبه انسان كي hani وصا برداي انسان كي بقيمت انسان كي قو تكسكي البر تكسكي قدري وتنيه hani dibêje ya Resulê Xweda dibe heya delale gavê gulser pîrekê be hê delaltire heya perdeyeke ser insana eger gu ew perde carekî biqetê ew qîmeta insana jî diqetê işte ji ber wîna özellikle pîrekê Müslüman geleka timî daim heya xwe muhafaza bikin geleka zimanê xwe ji xerabiyê muhafaza bikin geleka çavê xwe ji heramiyê muhafaza bikin geleka goyê xwe ji heramiyê muhafaza bikin kî ew ehlaq جوان ربما أحلاق أو أحلاق شي خرابية وش حياسızlık etti وادقره واجوي حالي دور بك وبقيمت بك وقيمته حياة وابدا زانبون وابدا فهم كرن. يعني شو
رسول خدا علیه الصلاة والسلام دبیجه حیا و ایمان به هفنا یعنی هفا گریداینه دبی وقتا گو یک جواچو دبی ایدجی پیدت چه یعنی خدا محافظه بکه وقتا انسانی که حیاوی چو ایمان جید چه یا دا ایمان چه حیا جید چه یعنی هر دوش هفدو ناقتن انسان جا ایمانی بچه فهم دکه بعقلی خواه بعقلی خواه بفکری خواه فهم دکه بقلبی خواه باور دکه و ایمانی ارتق به حیات خود چلو لازمه بخیه خدای تعالی چلو امر کریه بیش دیدخوا حیات خواه اجا اب هر خصوصی که هنی وقتا گو حضرت آدم شخور عقل نقاند یا ربی عالمی اجبر گو ویش خورا تشتکی خوشک نقاندیه یه ان باش نقاندیه خدای تعالی هر دو که دیجی که دانه چونکی دبیوانا جی گوتو بوش خور ربی عالمی اجمرا امر کریه عقل کوبه دبی ونجی پیره بن ونجی نقتن اجا خداش راضی به خواهم سوده ایروجی که برنامه ما خلاص بو وقتی ما قدیه انشالله می هفتی که دیه می بهفدورا بندیسا گلی تماشوانی می هجا ایروجی ام هاتن داویا برنامه خوا حتی نی هفتیه که دی تمام بمینند خیر و خوشی و سلامتیه ده. السلام علیکم و رحمت الله و برکاته.